السلام عليڪم سارنگ ڀاء. وعليڪم السلام اچ اچ ڀورا ويهه ويهه. سارنگ ڀاء تون ته صفا ملڻ ڪين ٿو اچين. ڀورا مان ته ڪلهه به آيو هيس پر تون ڪونه هئين شايد ٻني تي ويل هئين. اي هائو سارنگ ڀاء بروبر اي ٻنيء تي ويو هوس. مٿان پوک ڀري پئي آهي. اي سارنگ وسندو ته پوک ٿي پوندي. الله ۾ آسرو آهي ته ضرور ائين ٿيندو. پر مئو جو آسرو هاڻي سارنگ با عام منجهه آهي. ڪيئن ڀورا؟ مئو جو مئو جي سرهيء سان ٺاهه ڪرايو. اي آئون ته آن جي آسري آهيان. ڀورا سچ پڇين ته روز سوچان ٿو پيو ته تو وارو مسئلو حل ڪرايان. پر زماني جا ايڏا ڪم آهن جو ٽائيم ئي ڪونه ٿو ملي. اي واهه سارنگ ڀا واهه. توکي منهنجي درد جو احساس ڪينهي. منهنجي درد کان وڌيڪ توکي زماني جا ڪم آهن. ائين ناهي ڀورا. تون ته تون ته منهنجي دل جو حصو آهين. مون سين ٺڳي واريون ڳالهيون نه ڪر. آئون ٻار ڪين آهيان. سڀ سمجهان ٿو. سچ پيو چوان ڀورا. تنهنجي لاء مون کي ڏاڍو فڪر آهي. اي سارنگ ڀا توکي فڪر هجي ته ڪم جلدي نه ڪرين. ماء جي فرياد تي ڊوڙ ڪري ات وڃي پهچي. رک الله تي. تون سمجهه ته جهڙو ڪري تنهنجو ڪم ٿي ويو. ڀيلي سارنگ، تو جي ڳالهه تي هاڻي مونک اعتبار ڪين ٿو اچئي. اڄ توکي منهنجي ڳالهه تي اعتبار ڪرڻو پوندو. انشاء الله الله ڪندو هڪ ٻن ڏينهن ۾ تنهنجو مسئلو حل ٿي ويندو. ڏسون ٿا سارنگ ڀاء، اهي ٻه ڏينهن به گذري ويندا. ايترا ڏينهن سرهيء جي سڪ ستايو آهي. ٻه ڏينهن ٻيا به گذارينداسين. ها ڀورا، ڏکيا ڏينهن گذارڻ واقعي ڏکيو ڪم آهي، پر انهن ڏکن جي پويان سک به هوندا آهن. اي سارنگ ڀاء، الله ڪري مون سي سرهي سرچي پوي، پوء ته سک ئي سک هوندا. الله ڪندو ائين ئي ٿيندو. هاڻ اٿ ته هلون، کوڙ ڏينهن ٿيا آهن ٻاهرين چانهه نه پيتي آهي. اهو ڪم به ٿي ويندو. ها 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 اي چيم نه ٿي ويندو. ها ها آء تو سان پوء ٿو ڳالهايان ٺيڪ آ. ڊاڪٽر ڏي خبر. مجري. اچو ڪيئن اچڻ ٿيو؟ مجري، رمو کي سمجهايو. اي ڪڄاڙو سمجهايان رموڙي کي. مجري، رمو مون سان وڙهي ٿو. اي ڪو ٿو توسين وڙهي، ڪا ڳالهه ته هوندي نه. هو مون کي چوي ٿو ته تون حويلي ۾ نه اچ. مان ته پنهنجي ماسات وٽ ٿو وڃان نه. نه نه ڊاڪٽر، ائين ڪونه هوندو. چريو ٿيو آهي ڪا؟ سچ ٿو چوان مجري، ائين ڪونهي ڪو. پوء پوء ڪنهن هوندئي؟ نه مجري نه. هن مون کي روڪي مون کي ڌڪ به هنيا اٿس. هائو هائو ان کي چوري واري ڳالهه ياد هوندي انهي تي توکي روڪيو هوندئين. پر اها چوري ته مون ته ڪونه ڪئي هئي. اها توهان کي به خبر آهي. سچ رموڙي کي خبر ڪين هوندي. آئون ان کي چوان ٿو آئيندي توکي ڪونه روڪيندو. مهرباني مجري مهرباني. هاڻي مون کي اجازت ڏيو، مان هاڻ هلندس. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.